سارے ٹھیک، امید کریساں کہ تساں ٹھیک ہوسو، اللہ دا شکر ہے میں ٹھیک ہاں، میری امی ٹھیک ہے، میرے چٹو بٹو سب ٹھیک ہے۔ امید کریساں تساں سب ٹھیک ہوسو، تہاݙے گھر والے، تہاݙے ٻال ٻچے، تہاݙے اللہ مولا سب good and fit and final ہوسن۔ میں جیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، میرے چینل کوں جلد از جلد سبسکرائب کر گھنو اور میری ویڈیو کوں لاسٹ تک ݙکھائے، ٹھیک ہے، لاسٹ تک ݙکھائے، لاسٹ تک ݙکھائے۔ کی ہو رہیا بھائی؟ تو ہک گائز، سوری، میں تہاݙے نال ہک چیز شیئر کریندی، ہک چیز اے شیئر کریندی ہاں کہ میرے کزن دا چھوٹا جتنا ہک ایکسیڈنٹ تھئے، سو تساں سب اوندے واسطے دعا کریسو کہ اللہ پاک اوکوں جلد از جلد صحت یاب کرے اور اوندی جو مصیبت ہے، اللہ پاک جلدی جلدی مصیبت کوں دور کرے۔ سو میں تہاݙے نال ہک ٻئی چیز وی شیئر کرنی اور ٻئی چیز اے شیئر کرنی کہ میں تھوڑی جتنی، زیادہ نہیں، تھوڑی جتنی اپݨے گھر دی شاپنگ کیتی ہے۔ کیا؟ شاپنگ کیتی ہے۔ شاپنگ کیتی ہے، شاپنگ کیا گائز، چھوٹے موٹے۔ تو میں تہاݙے نال او شیئر کریساں، شیئر اے ہے۔ اور تساں میکوں ݙسیسو کہ تہاکوں میری اے شاپنگ پسند آئی وی ہے یا نہیں آئی۔ دل رکھݨ والا کم نہ کرے، ٹھیک ہے؟ ہاں گائز، اے ہن پئے میرے کمرے دے، سمجھو میرے روم دے کیشے؟ پردے۔ پردے پیارے جئے۔ اور میں آوݨ والے موسم دا، مطلب سردیاں دا سارا ایڈجسٹمنٹ کریندی کھڑی ہاں، ٹھیک ہے؟ جیندے وچ میں ایں دفعہ دی پوری، تہاکوں پتہ ہے میں ہر سردیاں اپݨی نویں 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 تھیم ݙیندی رہندی ہاں۔ سو ایں دفعہ دی میں اپݨی تھیم پتہ کیا شے ݙیندی پئی ہاں، ٹھیک ہے؟ بلیو اینڈ گولڈن، ٹھیک ہے؟ سو جیندے نال میچنگ میں پردے گھن گھدے ہن۔ اے ݙیکھو گائز، اے انہاں دے رنگ ہن، پر رنگ تساں ݙیکھ سڳدے ہو اتنے سارے، ٹھیک ہے؟ اے سارے لاوݨے نہیں۔ اے سارے دے رنگز ہن پئے، سارے پردیاں دے ٹوٹلی جیڑھے کہ اساں دے لیسوں۔ سو میں تہاکوں انہاں دی ڈیزائننگ ݙکھا گھناں۔ اے میں اپݨے روم واسطے گھدے ہن، ٹھیک ہے؟ بلیو اینڈ کیا شے؟ گولڈن۔ Blue and golden. اے کافی لمبے لمبے ہن پئے، ساݙی سوچ توں وی لمبے ہن پئے۔ ٹھیک ہے، ݙیکھو گائز۔ دروازیاں دے ہن نا۔ ہاں جی، اے ہے انہیں the design, ٹھیک ہے؟ اے انہیں the design ہے پیا، اے انہیں دا پرنٹ ہے پیا، سلک تے نال ویلویٹ وچ پیا، ٹھیک ہے؟ اے ہے پیا سلکی اینڈ سافٹ، ٹھیک ہے؟ تے اے ہے پیا ویلویٹ، ٹھیک ہے گائز؟ اے ہے ویلویٹ اور اے ہے کیا شے؟ Silky soft. ہاں جی۔ سو میں اے والے رنگ وی آپ لا گھدن، اے والے رنگ وی، اے والے رنگ وی، خالی اے والی جگہ ݙٹھے گائز، اے باقی رہندی ہے۔ ایکوں ولا پچھے اساں کیویں کہ اساں مکھ مریسوں۔ رنگ کھل ویسی۔ رنگ کھل ویسی۔ گائز، اونلی جسٹ ٹرائی کرݨے سے یا ٹٹسی تے یا کھلسی۔ آہستہ آہستہ کرنا۔ ہوں، پتہ نہیں کیویں کھولائی۔ ہائے، اوئے، میرے وس دا روک نہیں۔ پتہ نہیں او کیویں کھولائی، ہے نا اماں؟ ݙیکھو گائز، اے تساں میکوں ݙسائے کہ تہاکوں اے سارے پردے، ویسے تاں پورے گھر دے میں ایں دفعہ دی تھیم کریندی پئی بلیو گولڈن، ایں روم دے وی ہن، اوں روم دے وی ہن، اوں کچن دے وی ہن، ٹوٹلی۔ امی جی، ہک ٹرائی مارو۔ کیا؟ ہیں؟ کیا؟ ٹرائی مرینی آں۔ کیڑھی شے دی؟ نہ میں ہوں عاشق، نہ میں دیوانہ، کہہ دو بھی۔ اے کیا کریندی پئی ہیں؟ ہک منٹ نا۔ تیرا میرا ہے پیار امر۔ اے ݙیکھ، دروازہ تاں پورا نہیں تھی ڳیا۔ ہاں جی۔ ہے نا؟ ہاں جی۔ اتے پورے ہی ہوندے نے، ادھ ادھورے تھوڑے ہوندے نے۔ اے ݙیکھو۔ ہاں جی، پورا ہے۔ ہاں۔ پورا ہے۔ واو، شیشے چ کتنا پیارا لڳدا پیا۔ Looking so beautiful. چھپکلی آلی کار چمبڑ ڳئی ہے۔ Looking so beautiful. کیسے؟ چھپکلی آلی کار چمبڑ ڳئی ہے۔ I am not چھپکلی۔ ہاں جی، I am ویلی کڑی۔ او رنگ، او ڳئے پئے نے۔ کیڑھا؟ کھولے کوئی؟ پتہ نہیں کھلے نہیں یا بند ہیں۔ ہاں جی، نہ، نہ، اے کھلے کائنی، اے بند ہن پئے، ٹھیک ہے۔ جیڑھے انہیں کوں اساں چپکو چپکو لاوݨے۔ تو گائز، کوشش کریسوں کہ جلدی جلدی لڳ ونڄے، میݙے کوں اتنے اتنے دا ودھن پئے۔ اے ݙیکھو، اے پورا گولڈن پھیتیاں نال بھرا پیا۔ ہاں، تے گولڈن پھیتیاں نال جے تے اٹھ پردے ہن پئے۔ تے ولا انہاں کوں لڳݨے نہیں کیا؟ ہاں جی۔ تو گائز، میکوں لازمی ݙسائے کہ تہاکوں میری پسند کیسی لڳی ہے۔ گائز تاں نہیں ݙسیندے۔ اے وی صحیح آکھے وے۔ ہاں جی۔ ہے نا؟ چل کوئی نہیں، ولا وی میری اپݨی فیملی ہے۔ چلو گائز وی خوش ہیں، ٹھیک ہے، اساں خوش ہیں۔ اور انشاءاللہ میری فیملی رہسی وی صحیح۔ انشاءاللہ۔ ہاں جی۔ یار، میرا دل گھٹدا ویندے خان۔ اوہ ہوندا ݙیکھ کے۔ ہائے گائز، میرے اوندیاں چوٹاں ݙیکھ کے نا۔ گائز، کھڑو۔ میرے دل کوں کشش تھیندی ویندی ہے۔ کھڑو سی۔ اتھے پیا نہ رہے، ہے نا؟ سویرے چنڳا۔ یار گائز، میرے نا کزن دا جیڑھا ایکسیڈنٹ تھئے نا، توبہ استغفار، توبہ استغفار۔ موٹر سائیکل دا ہینڈل ہوندے، کیڑھی شے ہوندے؟ او لڳی اوندے ایں جگہ دے اُتے، ٹھیک ہے، گردن والی سائیڈ تے۔ تے ہاں، جو مطلب چوٹ ہے نا، سٹچز جتھاں ہن، او بالکل ایں نا ٹنگ اُتے ہی ہے۔ ٹنگاں اُتے۔ اتھاں بالکل ایویں۔ سو اتھاں وی ہے، اُتے ستھل تے وی ہے۔ ہاں جی، ایں جگہ تے۔ ہاں جی۔ سو گائز، ولا وی تہاݙے ساریاں کولوں ہک دعا دی اپیل ہے، ٹھیک ہے؟ کہ میرے کزن واسطے سپیشلی دعا کریسو کہ اللہ پاک اوکوں جلد از جلد کیش کرے، صحت یاب کرے، مولا اوکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ آمین۔ ٹھیک ہے۔ ہر کہیں دے اولاد اپݨے ماں پیو کوں بشکی تھیوے۔ جتنیاں وی ماواں، مطلب، اولاد کوئی آہدے نا، سارے والدین ساݙے نال پیار نہیں کریندے، لیکن ماں تاں ماں ہے نا۔ اڄ اوندی امی کوں میں روندا ݙٹھے وی، یقین منو گائز، میرے اپݨی اکھیں چ ہنجو آ ڳئے۔ او آہدے، "میݙا پتر، میݙا پتر، میݙا پتر"، بس او ایویں کریندی کھڑی ہے، "میݙا، میݙا، میݙا پتر" کریندی کھڑی ہے۔ ٹھیک ہے۔ تو گائز، تہاکوں میری ویڈیوز وی پسند آسی، آندی ہے، نہیں وی آندی، سو میرے کول تے جتنی ہمت طاقت ہے، میں اپݨی ہمت طاقت دی بیس تے بݨاندی ہاں۔ سو ولا وی جو تہاݙی اپݨی ویلی کڑی دا نصیب ہوسی، انشاءاللہ اوہ تھیسی۔ بالکل۔ نصیب نال کہیں دے کوئی مقابلے نہیں ہوندے نا۔ بالکل۔ متھے دے تقدیر لیکھا جو ہن نا، او جیڑھا اوں ذات کوں پتے نا، او تہاکوں ساکوں وی نہیں پتا۔ نہیں پتا۔ ہاں جی۔ اڄ ݙیکھو، اڄ دی ڳالھ ݙساں، میرے کزن کوں کیا پتہ ہے کہ میں سدھ بھلا ویندا پیا تے میں ایں حالت وچ گھر ولساں۔ ٹھیک ہے، پتہ تاں کونی ہوندا نا۔ سو ولا وی سپیشلی اوندے واسطے دعا کریسو، اللہ پاک اوکوں جلد از جلد صحت یاب کرے۔ آمین۔ اور جیویں ساݙے سارے نال ہسدا کھیݙدا اٹھدا ٻہندا کُددا ودا ہئی سا، اونویں عام روٹین وچ مولا جلدی جلدی اوکوں اپݨے حفظ و امان وچ گھن کے آوے۔ آمین۔ ہاں جی۔ سو میں کہ تہاݙے نال اے وی شیئر کر گھناں، اپݨے کزن واسطے وی دعا منگوا گھناں، ٹھیک ہے۔ تے تہاکوں میری ویڈیو وی پسند آسی، اللہ کریسی۔ تے انہیں کولوں بعد تہاݙے آلے پاسے موسم کیویں، او وی میکوں لازمی تساں ݙسیسو۔ ساݙے آلے پاسے تاں اندر بہت گرمی تے ٻاہر بہت اس توں تاں گرمی۔ کیونکہ نا یار، حبس دے موسم ہے نا، حبس دے، ٹھیک ہے۔ جتنی وی بارش آوے نا، اوندا کوئی فائدہ نہیں آندا۔ سمجھے نا میری ڳالھ؟ ہاں جی، مزید حبس نکلدی ہے۔ حبس تھیندی ہے۔ اڄ ساݙے کولوں دھوپ وی ہے، اڄ ساݙے کولوں کیش بارش وی ہے۔ ٹھیک ہے، اے والا تاں خیر میرا اپݨا گائز سوٹ کھڑے تھیا، ݙٹھے ہوئے تساں، اے والا۔ ہک میں تک پا کے ولاگنگ نہیں کیتی، سو کریساں۔ تے ولا پچھے میں مزید وی تہاکوں ملدی رہساں۔ جے تک میری زندگی ہے، میں تہاکوں ملدی رہساں، تہاݙے نال سٹیپ بائی سٹیپ اپݨے ڳالھ شیئر کریندی رہساں۔ ٹھیک ہے؟ کیا؟ توں بس تھک ڳئی ہے؟ ہیں؟ نہیں، نہیں، ہاں۔ میں تہاکوں ݙیکھݨ لڳے نا، تساں بالکل ہی خاموشی اختیار کان کیتی۔ پتہ کہ ہے، میرا سارا دماغ اݙائیں اوں پاسے۔ او ݙیکھ کے آئی ہاں نا، اللہ معافی ݙیوے بس۔ کتنا کو درد تھیندا پیا ہے نا۔ اچھا، تو کیویں، حالانکہ نوجوان ہے۔ ایݙے کرو، ایݙے کرو، ایݙے کرو، جو ایݙو ایݙو تھیندی ہو، کیویں، آئی، ایویں کرے نہیں زور دی، ہے نا؟ اللہ معاف کرے، اللہ معاف کرے، اللہ معاف کرے۔ نوجوان ہے، مرد ذات کوں اتنی تکلیف برداشت نہیں ہوندی پئی۔ ایویں ڳالھ ہے۔ بس اللہ پاک زندگی بخش ݙتی ہے۔ ہاں، زندگی بچ ڳئی سی، ہاں، سر دی خیر تھی ڳئی سی، اے ٻہوں وݙی ڳالھ ہے۔ الحمدللہ، الحمدللہ۔ ہاں۔ اے تھوڑی ڳالھ ہے۔ اللہ پاک زندگی ݙے ݙتی سی، اللہ پاک صحت یاب وی کریسے۔ اوندے ماں پیو کولوں ونڄ کے پچھو تاں آہدے پن ساݙے واسطے اڄ ڄمے۔ اڄ ڄمے، واقعی۔ ہیں؟ ایویں ڳالھ ہے۔ ہاں، موت دے منہ چوں نکل کے۔ صاف ظاہر ہے۔ گائز، تہاݙی سب دی وی زندگی ہووے، تساں وی اپݨے ماں پیو کوں، بھیݨ بھراواں کوں بشکے تھیوو۔ آمین۔ اور سب دا صدقہ، سب دا صدقہ، میں گناہگار بدکار دی وی جھولی آباد و شاد رہوے اور تہاݙی ویلی کڑی ہمیشہ خوش خرم رہوے۔ اللہ تعالیٰ ایکوں وی زندگی ݙیوے، نال صحت ݙے۔ دشمن دا وار خطا تھی ویسے، اللہ تعالیٰ ایکوں نظر بد توں وی سپیشلی بچاوے۔ آمین۔ ہاں جی۔ آمین۔ اور اللہ پاک گرمی توں وی بچاوے۔ ہاں جی۔ تو نیکسٹ ملساں اچھے ہک پیارے ولاگ دے نال۔ میری ویڈیو کوں لائک کرے، شیئر کرے، کمنٹ کرے اور زیادہ توں زیادہ میرے چینل کوں سبسکرائب کرے۔ سب کوں مولا دی امان۔ اللہ اللہ حافظ۔